سلام كما يتوعلو كبرى سماعتنا ظهر مني ميدايو حتى أرث زينات عالم حزنا لكم قريبنا لنا نمكتالكم نعدم بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي نبايتو شودن مدر اسمعو شودن توسقتي صار تانك ميسايلات ناب يوكرين كتلخيا مس مغرب حفشاو مرجا قداي ساعات نفاس زراربي خونالو بوتين عبي جيجا يفتشمو قبل ستولنبرغ قاليتون كالوسن زيناتات كلنا يم حجي نابزر زراتهم تمال حموس بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي نبايتو شودن مدر اسمعو نسو ابز اسمعو مدر شودن نزغبرتو حاجزا صوار دحر ممسغان نداغم هنصت يوكرين حاجزا خطقصل حتيتلو شودن يوكرين زعابي حاجزيبا بز دما كمسغنا دلي قبل زيلنسكي تمال حموس نبايتو شودن ابزهابو مدر غليصيو نسو مدرو بزعبا سماياون بጫን ሕብርታት ባንዴራታት ክልቲአን ሃገራት በመልዓሊ ጀሚሩ ክልቲአና ንናጽነትን ፍትሕን ማዕርነትን ኩሎም ሰባት እንቀውም ህዝቢና ኢሉ ወራር ሩስያ አብያተ ትምህርትን ሆስፒታላትን ተሕተ ቅርጽን ዩክሬን ምዕናው ናመልኪቱ ዩክሬን መኸታ እንድሕሪ ተሳዒሩ ክብርታት ናይተን ኣብ ናጽነት ዝነብራ ሃገራት ክጠፊዩ ጎረባብት ሩስያ ኣብ ሓደጋ ከኣትዋየን ኢሉ شودن دحر خوينات ابزهلو داغم هنصت يوكرين حاجز كتغبر ملا هاجرات معراب كاب لعل روسيا توسخ اجداتات كغبراون صويعو زغرمن ነገር እንተሎ ፕሬዝዳንት ዘለንስኪ ኪኒዮዚ ዝካየድ ዘሎ خوينات ንመጻዝር ሙኻንዩ ክብል አፈኛ ባይቶ شودن አንድሪያስ ኖርሌን ንሬዲዮ شودن ገሊጹሎ يوكرين ورا روسيا مكلخال بتجبر زلا مخته نمحجاج شودن توسختي صار تانك ميسايلات كتلخ مخانا مينستر مكلخال شودن بيتر هالفيست بربع غليصو بزدما توسخي حمشت شح صار تانك ميسايلات ناب يوكرين كلاخ منغست فقاد هيولو كم زبلو امامتات ابايتو سفيح تقبالنت كم زلوم زفلتيو مس مغرب نايتي ابورحا مسكرم زكايد حفشاو مرجا ጉዳይ ጻዓት ንፋስ አዛራረብና ሆነ መምጹ አብዝ ጉዳይ ዳህሳስ ዘካይሬት ሬዲዮ شودن ገሊጻ አስታት ሚት ዝኾኑ ሰባት ብፍላይ ድማ እቶም ኣብ ሰሜናዊ ምዕራብ شودن መምሕዳር ከተማ ኩርካም ዝቕመጡ ንጻዓት ንፋስ ከም ዓቢ ጉዳይ ገይሮም ምጥቃሶም ታ ሬዲዮ ሲኻ ገሊጻላ ኣብቲ ቦታ ሓንቲ ኩባንያ ጻዓት ሱሳ ናይ ንፋስ ተርባይናት ክትተክል እኳ ተፈተነት ካብ ነበርቲ ተኸባቢ ተቃውሞ ከም ዘጋጠማ ሬዲዮ شودن ወሲኻ ጸብጺባላ መምሕዳራት ከተማ شودن ብዘይ መሰነይታን ዝመጽ ቆልዑ ዩክሬን ንምቕባል ይዳልዋለዋ መምሕዳራት ከተማ شودن ብዘይ መሰነይታ ካብ ዩክሬን ዝሃደ ቆልዑ ንምቕባል ድልዋት ይኾናሉ ተባሂሉ ኤጀንሲ ስደተኛታት شودن ክሳብ መወዳእታ ወርሓ ሰነ ኣስታት 6000 ዝኾኑ ቆልዑ ብዘይ ወለዲ ወይ ምዕበይቲ ክመጹ ከም ዝኽእሉ ገሊጽሎ كلهم بزي مسنيتا ناب شودن زمص قلعو مسب مزي زهلوم ጉዳያት ንخودولومن ትምርቶም ንخقصلون መጽለልን معبين كمدبلهم مخانون ገሊጾም አለው መራሒ ሩሲያ ቭላድሚር ፑቲን ዩክሬን አትሒቱ በመገማቱ ዓቢ ጌጋ ይፈጽሙ ክብል ዋና ጸሐፊ ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ያንስ ስቶለንበርግ ገሊጾ ንሱ ነዝዝበለት ማል ሐሙስ ኣብ ብራስለስ ኣብ ዝተኻየደ ጉባኤ ኔቶ ኣብ ዘስምዑ መደረዩ ኣብልዕሊ ሓንቲ ናጻን ሉዓላዊትን ሃገር ኩናት መጀመሩ ዓቢ ጌጋ ይፈጽሙ ንጅግንነትን ሓይልን ህዝብን ሰራዊትን ዩክሬን አትሒቱ መገማቱ ዋጋ ይኽፍለሎ ኢሉ ባርክ ብራ ሰማዕትና ንሕጂ ኣዳሊና ዝነበርና ዜናታት በዝፈጽምና ኣለና ንምክትታልኩም ነመስግን ሰላም